السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیارا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، اڄ چھٹی دی ݙیہاڑ ہے، انجوائے کیتے سے، مہمان آئے ودن، کھوائے پلائے سے۔ ہݨ شام the time ہے، گݙی لوڈ کریندے پئے ہیں۔ ساݙا منشی صاحب نیچ پیا جھلیندا ہوا تے گݙی لوڈ کر ݙیو پہلے، تے پچھے وت ٹرائے پھرائے۔ گݙی لوڈ کریندے پئے ہیں سنگت، تے پچھے وت ویسوں موٹر وے تے کوئی ٹرݨ پھرݨ، ٹھیک ہے۔ چل بابا، توں کپڑے چینج کر گھن، کیا ہی گھنٹہ تھی ڳیا، گݙی انتظار کھڑی ہے۔ جلدی کر، منٹ مار کے آ۔ باقی سنگت تلے ڄلدے پئے ہیں، گݙی لوڈ کرݨی ہے۔ تے ݙوجھا ویڈیو کوں سکپ نہیں کرݨا سنگت، ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کرو سنگت۔ چینل ساݙا ٻہوں ہی ڈیڈ تھیا پئے سنگت، تے سپورٹ دی ضرورت ہے۔ میاں ساݙے دی گݙی آئی کھڑی ہے۔ میاں صاحب اندر اے سی تے دفتر اچ لڳے ٻیٹھن، گرمی ہے۔ تے باقی موسم تاں ٹھڈا ہے سنگت۔ گݙی چیک کریسو میاں دی۔ سنگت ماحول چیک کریسو، بارش آئی ہے میں تھوڑی ٻہوں، تے بڑا ہی وی آئی پی ماحول ہے۔ فیکٹری ساݙی بند ہے سنگت، جیڑھا نا ݙوجھا گݙی لوڈ کریندے ہیں سنگت، تے گپ شپ وی لیسوں۔ کیندے کیندے نال دھوکا کیتے وے؟ ہیں؟ ہݨ لائن تے آئے وے؟